دیکھیں نظم عنوان تے دیدار مرادی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں کدی کائے ترا گنداں کدی کائے ترا گنداں تئی رائے سراننداں کدی کائے ترا گنداں تئی رائے سراننداں دردان تی بندی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں یا کرنی کے پھر گوستگ 100 سال یا کرنی کے پھر گوستگ چی باریں دلا گوستگ تو انگا گارے یا کرنی کے پھر گوستگ چی باریں دلا گوستگ تاؤں سرو سجی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں تی بالا دا کنا سجدہ منا دوست گمے مجدہ تی بالا دا کنا سجدہ منا دوست گمے مجدہ منی چمدوئی کانی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں غم و رنج و عذاب داتگ غم و رنج عذاب داتگ دوستاں نو جواب داتگ غم و رنج و عذاب داتگ دوستاں نو جواب داتگ تا زندگاں جندی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں بیا دین نبی لزور بیا دین نبی لزور یلداتا تو سکا دور بیا دین نبی لزور یلداتا تو سکا دور درستاں چمرندی گاں تے دیدار مرادی گاں سک دیر متنی گاں